۽ پنهنجي روزي ڪيون ٿا ۽ پنهنجي هاڻي مان پمپ تي بيٺو آهيان وڏي ها پنهنجي ڀاء کي منهنجو ڀاء جيڪو وڇڙي ويو ان کي زوري ڳوليندس مان ها ٺيڪ آهي ڀلي هل تون منهنجا دوست منهنجو ڀاء منهنجو ڀاء مان زوري ڳوليندس مان پنهنجي ڀاء کي. اڙي واهه جو ٺهيو آ ڀيڻا سال ٿيو آ ڳوليندو وتائين ٿو. هي ڀيڻا ائين طريقو آ يار دوستي ۾ ائين ڪندو آ ملڪ ڳولهايو ٿي نڀاڳا هوئين ڪاٿي. اڙي منهنجي ڳالهه ٻڌ مان تنهنجو ڇا لتاڙيو آ جاتي ڪاٿي مونکي ٿل ۾ به تون موچڙا هڻي لاڙڪاڻي ۾ تون موچڙا هڻي سکر ۾ تون او ابا پلئه نڪرو آ ڀلا تنهنجي ڏاڏي کي ماري پيء ماريو ڇا ٻڌا ٻڌا. اڙي تون منهنجو يار آ نه گامون. اڙي مان گامون نه آهيان. جاتي ڪاٿي مونکي موچڙا ٿو هڻي. پوء تون يار. ٻڌ منهنجي ڳالهه، هي منهنجو شهر ٿي شهداد ڪوٽ. ڀلي شهداد ڪوٽ هجي پر تون ته منهنجو يار آهين نه. اڙي منهنجو مان چوان ٿو اهو مان ناهيان. صفا آهين تون ئي مون وٽ تڪ. اڙي ابا مان ناهيان، مان گامون جو ڀاء آمون ۽ آمون آمون. اڙي جيڪو هوڏي ملي. اهو آمون. اڙي اهو آمون جيڪو مان کي ٺل ۾ پاتل رهين، شڪارپور ۾ پاتل رهين، لاڙڪاڻي ۾ پاتل رهين، مون کي بشڪ منهنجا ڀاء. ٻڌ اڳي ته سهڻو هو، هاڻي جا ماني پچائڻ جا ڏي ٽڪڻ تي. ڀلي ماني پچائڻ جا تئو ملن، منهنجو گهر آهي، تنهنجو ڪهڙو ڪم آهي؟ نه تون گامون ناهين. مان ناهيان. يار مان گامون کي ڳوليان ٿو. ادا گامون ڏٺو؟ نه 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 به ڏٺو آهي. اڙي مان آمون آمون هيان، مان گامون جيڪو ننڍي لاء جو جيڪو منهنجو ڀاء وڇڙي ويو. ها مان ڳوليانس ٿو نه. اڙي ڀلي ڳولين. ٻڌ، انهي کي تون ڳولي هتي وٺي اچ. مان واعدو ٿو ڪيان، منهنجو ڀاء وڏو آفيسر ٿي، اڃا منهنجو ڀاء به اٿي هڪڙو. ٻڌئي، مان واعدو ٿو ڪيان، 50,000 توکي ڏيندس. بس جاٿي مليو واعدو آ توسان ملائيندومانء. تون هاڻي پمپ تي هل. اڙي پمپ تي نه آهيان مان، عسڪري متان گاڏي وتي هجئي، متان گاڏي هجئي، موٽر سائيڪل وتي هجئي، اچي ابا تڪليف معاف، بهرحال مان گامون کي ڳوليان ٿو. جاٿي گامون مليو موچڙا هڻندومانس. موچڙا هڻ پر مان کي ڇو ٿو ڪٽين؟ ته ڀل ۾ هڪ ته هڻ. هڪ هڻ هڻي ڏيکار خبر پئي. باهه لڳي تڙ ئي نه ڪندو آهي. مڇون ڏلر مهاٽا مان کي ڪٽي ڪٽي لوڙ ڪيو ٿي. مان گامون مايو مان ان کي ڳوليان مان آمون آمون جو پٽ مهرباني ادا. مان نه ڇڏيندم ڇا به ٿي پئي. مان پمپ تي بيهان، جاٿي به بيهان، گجريون کپايان، صوف کپايان، نارنگيون کپايان، مان پنهنجي ڀاء کي ڳوليندس. هليا اچو، هليا اچو، گجر 100 رپيا ڪلو، ها صوف 150 رپيا ڪلو اٿو، اچو، اچو. هيڏي تنهنجي ڪري ڀيڻا مان وتان ٿو تنهنجي ڀاء کي ڪٽيندو. هاڻي پيٽرول پمپ تي مليو نڀاڳا ائين ڳولي ڳولي ٿڪجي پيا آهيون وري ته فروٽ کپائي. اڙي تون آهين ڪير؟ کيرو. اڙي کيرو ٻوڙو تون ٿلهه جو ئي نه. ها. اڙي مان تنهنجو گناهه ڪهڙو ڪيو مان کي جاتي ڪري سکر ۾ مان سان وڙهين. اچا جيڪب آباد ۾ مان کي ڪٽ ٿلهه ۾ به مان کي اڙي ٻيو ڪو طاقت وارو نه ٿي. هاڻي بهانو نه ڪر تون مارو يار آ توهاري ڀاء مليو پمپ تي هاڻي. ان کي مان ڀل ۾ ائين چپو هنيو، مان سان مان وڙهي پيو هو. چنبا نه هڻ، چنبا نه هڻ. ڇا ٿو کپائين؟ 150 رپيا ڪلو گجر جيڪي آ، 100 رپيا ڪلو. کا نه، کا نه، حرام جي نه، پيسا ڪڍ. اڙي پراڻي ياري، 5 سال پراڻا يار. اڙي ڪاٿي؟ اڙي بابو ناهيان، ناهيان. اڙي باقي ڪير آن؟ اڙي تون ڪنهن کي ٿو ڳولين؟ مان گامون طور ڀاء. اڙي جيڪو گامون آ نه، مان ان جو ڀاء آمون، آمون، آمون. ڪوڙ نه هڻ، اهو پيٽرول پمپ تي بيٺو آ. اڙي ناهيان، ناهيان. 200 جو نقطان کي مان روزي ٿو سکيان. گجر جيڪي 100 رپيا ڪلو ٿي، 150 رپيا ڪلو ٿي، نارگي 100 رپيا ڪلو ٿي، مان اهو ناهيان. پوء هتي ڪير هيو پيٽرول پمپ تي؟ اهو به ناهيان. گهڻا ڀائر هو؟ ڀائر اٺ ڏهه آهيون، پر منهنجو ننڍي لاء ڀاء گامون مان کان وڇڙي ويو. مان انهي کي ڳوليان ٿو، هن جو مالڪ آ، مان هن جو نوڪر آهيان. اڇا مزوري ڪرين ٿو؟ ها. هاڻي پيٽرول پمپ وارو به تون ناهين؟ ناهيان. گامون به تون ناهين؟ ناهيان. تون فروٽ وارو آن؟ مان فروٽ اهو به ناهيان، ناهيان ڙي. چٻرو آ ڇا؟ ٺيڪ آ، تون ناهين نه؟ مان آهيان آمون. ڌوڙ پائي مان گامون کي ڳوليان ٿو. گامون منهنجو ڀاء آ، انهي کي ڳولي ڏي، منهنجو ڀاء آ. ٺيڪ آ، تڪليف معاف ڪجانء ها. مان لوسي لپاٽي جي دل ۾ به ناهيان ڪندو. ابا حڪم توهان جو. السلام عليڪم. منهنجو نالو آمو ٿو آمو. گامو منهنجو ڀاء اٿو. ٺيڪ هاڻي توهان جي لاء ڇا ائٽم کڻي اچان؟ چانهه ماني مڇي گوشت ۽ پالڪ ٻٽالو دال چڪن چڪا حڪم ڪيو. مان سنگت کان پڇا ڪيان. مڇي چوندا هئا مڇي. مڇي اڌ ڪلو ڪلو پا اڌ منو آنو اڌ ڪلو ٽڪا به آهن سائين. حاضر آهي هوٽل جيڪو آهي نه وي آء پي هوٽل آهي. توکي خرچي ڪرائينداسين ٿورو خدمت سٺي ڪجانء. اڇا خرچي ڪرائيندي پوء مالڪ کي خبر ئي نه پوندي. ٺيڪ آ خرچي ته پڪ آ نه پوء مالڪ کي خبر ئي نه پوندي مان توهان جي خدمت ڪندم ٺيڪ آ نه. ٻيو ٻڌاء مڇي گهڻي هجي اڌ ڪلو ۽ ان سان رات جو سلاد ٿوم ڌاڻا بصر ٻٽالو حاضر. نه نه گامو ٻيو آ بس مان آمو ۽ آمو. سڀ ٻار گنجا هو جا. ها اسان جو ڏاڏو به گنجو هيو اسان جو جيڪو ڏاڏو هيو نه ڇا ٻڌايانء اهو به گنجو هيو. خاندان معنيٰ گنجو. خاندان اسان گنجي گنجي جا پٽ. اڙي هيڏي گنجي گنجي جا پٽ واقعي اڙي شرم نه ٿي پنجون سال آ مان توکي ڳوليندو ٿو اچان تنهنجي ڪري تنهنجي ڀائن کي مان موچڙا ٿو هڻان. هڪڙو پيٽرول پمپ تي مليو، پنهنجي ليکي بيٺو هي ٽراڪ ڪڍائي مانس. سمجهئي؟ وري اهو چڙي ويو چي ادا مان گامون نه آهيان مان آمون آهيان. وري ويو مان فروٽ جي ريڙهي تي، اتي وري هڪڙو فروٽ کپائي پيو انهي کي به ٽراڪ ڪڍايم. نڀاڳا تون مان کي خبر پئي آهي ته هوٽل تي ٻوهاري ڏي ٿو. هيڏو منهنجو يار آ. اڙي ري ري ڇڪي نٿو ٿئي، ٻڏي نٿو مري، تو ۾ حياء ناهي؟ اڙي مان هو ناهيان. هاڻي نامونا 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 هل هاڻي هوڏي هل. ابا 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 ڏاڏا تون ٻڌاء دشمني ڪهڙي آهي تنهنجي اسان جي؟ اڙي تون منهنجو يار آن گامو، ڪراچي ۾ هڪڙي ڪوارٽر ۾ سمهندا هياسين، هڪڙي ڪمبل ۾، هڪڙو واش روم يوز ڪندا هئاسين، هڪڙي صابڻ سان تڙ ڪندا هئاسين، هڪڙي انڊي پراٺي تي صبح جو وڙهندا هئاسين، ياد نٿي؟ اڙي ڇڪي نٿو ٿئي، ٻڏي نٿو مري. دنبا ڳنٽا، مڇون ڪيڏيون ٿي، ها مڇون ڏٺس پر ڀت تي بينبوري ويٺي آ، ڇڪي نه لڙي هو مان ناهيان. جاٿي ڪاٿي بس وڙهي ٿو ڀلا تنهنجي ۽ منهنجي وڏن جي ڪا دشمني؟ ٻڌا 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 ٻڌا. نه دشمني ته ناهي پوء گامون ناهين تون؟ اڙي مان ناهيان گامون، انهي جو ڀاء آمون آهي آمون. آمون آ؟ ها. پيٽرول تي ڪير هو؟ اهو به مان آهيس. فروٽ تي ڪير هو؟ اهو به مان آهيس. هتي ڪير آ؟ هتي هوٽل جو بل ڊپ اهو به مان آهيان. لک جي لعنت اٿو توهان جو ڀاء گامون ڪاٿي آ؟ اڙي گامون جي ڳولڻ جي ڪري منهنجي امان منهنجو ابو منهنجو ڏاڏو سڀ گذاري ويا. مان اهو ناهيان ادا اهو ناهيان. اهو ڪاٿي ملندو مان ته پريشان ٿي ويو هن کي ڳولي ڳولي. پاڻ ڳول نه. مان توکي چوان ٿو تون گامون کي ڳولي. نه پوء تون منٽ ۾ پيٽرول کان فروٽ تي ڇو وئين؟ ڇو اتي مان پنهنجي ڀاء جي سي I D پيو تان زيتون جو ننڍي لاء وڏو شوقين هوندو. هل اتو فروٽ کان هتي ڪيئن اچي وئين پارسل ٿي هتي مان ائين چيو ته بک لڳي ٿي اتي هوٽل تي اچي. معنيٰ گامون کي تون به ڳولين ٿو. شراڪوٽ ۾ ڏاڏو واري هوٽل تي اچي ته مان چوان ٿو ته هي جيڪو آهي ته منهنجو ڀاء آهي ڪو چانهه جي پيئڻ اچي ڪو ماني کائڻ اچي ڇو منهنجي ڪڍ پيو آن. کي ڳولين ٿو گامون کي. ڇا ته دماغ خراب ٿيو اٿئي. ها معتبر گهٽ ٿي ويو. اتي پمپ تي هن ويچاري کي هڻي ساڙي رکيو اٿئي، ٽڪڻ ڳاڙهي ڪئي اٿس، وري فروٽ تي بيٺو آهي، اتي تون هن کي بيستو ڪيو آهي، اصل ۾ بيستو ته تون ٿو لڳين. مان ته اصل ۾ گامون کي ڳوليان ٿو، ان نڀاڳ ڏي منهنجو لک روپيو رهيل آهي. اڙي بس ڪر، گامون جا ڇڪا، گامون ڏي لک روپيه رهيو ٿي، اهڙي تازي ڪيون جو ائين ته شهر ۾ ڌوڙ مٿي ۾ ويهنداسين. هاڻي تون گامون ناهي. اڄ کان پوء هن ملنگ کي ڪڏهن به ڳالهائين نه ته اسان کان بڇڙو ڪو ٻيو گهٽ ڪندوئي. يار تان به هن کي ٻڌي ڇڏيو نه ڪنهن مهل هوٽل تي آ ڪنهن مهل فروٽ تي آ ڪنهن مهل پمپ تي آ. ڇو ڀاء ڇو ٻڌون ته تنهنجو نقصان ڪهڙو ٿو ڪري. ادا گامون ڏي منهنجو لک آهي لعنتي روني جي منهن ٽي آ نه. ته وڃي ڌوڙ پاء گامون کي ڳول نه. هي هاڻي گامون ناهي. ناهي بابا هنن جو آمون آمون جو پٽ پيء هڪڙو آ ماء الڳ الڳ آ هي ڪڏهوڪ ملڪيت ورهائي جدا پدا ادا آهن. تون مون کي سمجهاء هاڻي يا هن جو هڪڙو ڪنڊ ڪٽي ڇڏيو يا نڪ ڪٽيوس ته مان سڃاڻيان نه. خبردار نڪ تنهنجو ڪٽينداسين. هي اسان جي شهر جي شهزاد ڪوٽ جي سونهن آ. لوچ. بس وڃان ٿو ڳالهائي ته نه هل کڻو. هل هتان. مان کي هن ننڍڙي ٻڌايو ته هن ملڪ کي تنگ ٿو ڪري. اهو آ نه ڀاء. پهريان هن جي به اهڙي تازي ڪنداسين. بچ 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 بچ. بس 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 اچ اچ اچ. اچ.